ንምንታይ ካብ 1976 ክሳብ 1991 ስውር ተጻብኦ መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ልዕሊ ናጽነት ኤርትራ ንምምስራት ዓባይ ትግራይ ደራሲ ኢንጂነር ጸጋይ ተኽለ ሚካኤል ገብሪ ህይወት ኣስመራ 2016 ተራኺት ፍርቱና ዓንዶም መዕራፍ 23 መብራቕ በርሊን 1979 ደርግ በቲ ካብ ሕብረት ሶቪየት ዝረኸቦ ገዚፍ ሓገዝ ንሶማልያ ካብቲ ሒዛቶ ዝነበረት ቦታታት ኣልቂቑ ምስ ደፍኣም እቲ ውግእ ብቕፅበት ናብ ኤርትራ ይቃኒዕዎም ብኩሉ መኣዝናት ኤርትራ ከዓ ሰራዊት ኣዋፈረም ጀብሃ ይኹን ህዝባዊ ግንባር ነብሶም እናተኸላኸሉን ኣብ ዝጥዕሞም ቦታ እናጥቁዑን ጀብሃ ናብ ባርካም ህዝባዊ ግንባር ከዓ ስትራቴጂያዊ ምዝላቕ ብምግባር ናብ ሰሓል ኣተዎም ሕብረት ሶቪየት ትኹን መሓዙታ እቲ ኣብ ሜዳ ኤርትራ ንደርግ ብፖለቲካዊ መዳይ ቀንዲ ከብድሆ ይኽእል እዩ ዝበልዎ ሓይሊ ሓይሊ ህዝባዊ ግንባር ምዃኑ ብምግምጋም ብመገዲ ምብራቕ ጀርመን ንሰውራ ኤርትራ ምስ ደርግ ክዛተ ኣብ ዋና ከተማ ምብራቕ ጀርመን ዓደምዎም ህዝባዊ ግንባር ይኹን ተጋድሎ ሓርነት ኤርትራ ነቲ ተበግሶ ተቐቢሎም ልኡኻቶም ሰደዱ እቲ ዘተግና ምግቡዕ ባዕን ገድሊ ኤርትራ ርእሰ ምምሕዳር ንክቕበል ዘገድድን እምበር ናይ ዘተ ሰላም ከይኮነ ብምትራፉ ሰውራ ኤርትራ ነቲ ዝቐረበ መዛተይ ሓሳብ ነፀጎም እዚ ኮይኑ ከበቅዕ መሪሕነት ተጋድሎ ሓርነት ህዝባዊ ትግራይ ነቲ ብወገን ገድሊ ኤርትራ ንዘተ ሰላም መብራቕ በርሊን ኣመልኪቱ ዝተወስደ ስጉምቲ ንኽዝቲ ስብሓት ነጋ ዝመርሖ ኣኼባ ኣብ ደደቢት ተገብረ ኣብ መኽፈት እቲ ኣኼባ ከምቲ ንፈልጦ ጀብሃ ካብ ኩሉ ቦታታት ተደፊኣ ንባርካ ተመሊሳ ኣላ ህዝባዊ ግንባር ከዓ ሳሓሊ ኣትዩሎ እቲ ኩናት ብዓብዩ ኣብ ሳሕሊ እዩ ዘሎ ስለዚ ህዝባዊ ግንባር ብዘለዎ ዓቕሚ ንደርጊ ክምክት ስለ ዝኽእል ኣብ በርሊን ምስኡ ክዛ ትቐኒ ኣሎ ብወገና ነዚ ንምግምጋም ኢና ተኣኪብና ዘለና ብመጀመርታ ብጻይ ኣባይ ኣብ በርሊን እንታይ ተኻይዱ ኣረኣያ ውድብና እንታይ እዩ እንታይ ስጉምቲ ክወሰድ ኣለዎ ንዝብሉ ሕቶታት መግለፂ ክህበና እዩ ድሕር ምባል ናብ ኣባይ ፀሓየ ጠመተ እዎ ብፆት ከምቲ ብጻይ ስብሓት ኣብ መእተው ዝገለጾ ሻዕብያ ንዘተ ሰላም ሕጂ ጥራይ ዘይኮነ ብሕጂ እውን ክቕበል እዩ እቲ ምኽንያት ከዓ ካብቲ ኩሉ ቦታታት ኤርትራ ተደፊኡ ክሰሓብ ከሎ ኣብ ሓይሊ ሰብ ዓብ ክሳራ እዩ ጋጢምዎ ዘሎ ስለ ዝኾነ ከዓ ከምቲ ብጻይ ስብሓት ኩሉ ግዜ ሻዕብያ ናፅነት ዘይኮነስ ሓደ መዓልቲ ፌደሬሽን እንተ ዘይኮነ ግና ርእሰ ምምሕዳር ክቕበል እዩ ዝበሎ እንሆ ከዓ ብግብሪ ምስ ደርግ ኣብ ሓደ ጠረጴዛ ኮፍ ኢሉ ቐኒ ኣሎ ካብ ርእሰ ምምሕዳር ሓሊፍካ ካልኣይ ድሌካኒ ኢሎም ኣለዉ ሕጂ ሻዕብያ ምእንተ ነብሱ ከድሕን ንማለቱ ኣብ ሳሕሊ ውግእ ክገብር እዩ እዚ ግና ነዊሕ ኣይክስጉሞን እዩ ስለዚ ብወገን ውድብና እንታይ ክግበር ኣለዎ ነቲ ኣብ ሳሕሊ ዝግበር ውግእ ሻዕብያ ክሳዕ ዝዳኸም ትሚኢሉ ክርዮ ድዩ ምስ ተዳኸመ ውድብና ናብ መሬት ኤርትራ ብምእታው ነቲ ቓልሲ ክቕፅሎ ድዩ ነዝን ከምዚ ዝበሉ ሕቶታትን መልሲ እንተተረኺብዎም ማኒፌስቶ ትግራይ 68 ኣባይታ ክረጋገፅ ምዃኑ ዘጠራጥር የለን ብምባለ ነዊሕ መግለፂ ገበረ ብድሕር እዚ ናብ ሕቶን ርእቶን ተሰጋገረሞም እቲ ሓድሽ ኣባል ማእከላይ ሽማግለ ኮይኑ ዝተመርፀ መለስ ኢዱ ዊጥ ምሳበለ ዕድል ተዋህቦም ከምዚ ክበሃል ዝፀንሐ ሻዕብያ ርእሰ ምምሕዳር እውን ክረክብ ኣይከኣለን ደርጊ ከዓ ክጭፍልቆ ይጎዩ ኣሎ ስለዚ እቲ ስብሓት ተጋድሎ ሓርነት ህዝቢ ትግራይ እዩ እምበር ውድባት ኤርትራ ንናፅነት ኤርትራ ኣይቃለሳን እየን ዘለዋ ዝበሎ ኣብዚ እዋን እዚ ብግብሪ ኣብ በርሊን ርእናዮ ኣለና ማለት እዩ ከምዚ እንተደኣ ኮይኑ እቲ ፅልዋ ኣብ ተጋድሎ ሓርነት ህዝቢ ትግራይ ከቢድ ክኸውን እዩ እዚ ማለት ሻዕብያ ንደርጊ ኣብ ምድኻምን ንተጋድሎ ሓርነት ህዝቢ ትግራይ ሓገዛ ምሃብን ዓብ ተራእዩ ተፃዊትን ዝፃወት ዘሎን ንሱ ኣብ ሜዳ ኤርትራ እንተዘየድልዩ ንዓና ክፈጥረልና ዝኽእል ነውፂ ብቐሊሉ ክንግምቶ ይግባአን ብወገነይ ምድኻሙ ዘይኮነስ ኣብ ዝተናወሐ መስርሕ ንሻዕብያ ከመይ ጌርና ናብ ረብሓና ንቕይሮ ክሕሰበሉ ኣለዎ እየ ዝብል ብምባል ርእቱ ወሃበ ቃላት ጥራዩ ተቀያይሩ እምበር እቲ ንብሎ ዘለና ንሱ እዩ ኣብ ሓደ ኢና ዘለና ምጥፋእ ሻዕብያ ዘይኮነ ዘዛርበና ዘሎ ምድኻሙ እዩ ኣብ ምድኻም ረብሓ ከም ዘለና ኣይንስሕቶን ኢና መስለኒ ብድሕሪኡ ነቲ ጉዳይ ብኸመይ ንሕዞ ከምቲ መለስ ዝበሎ ውድብና ካብ ሕጂ ክሓስበሉ ዘለዎ ጉዳይ እዩ ብምባለ
سيوم مسفن رؤيتو ومسحابه اتاقبا تزازمه. معرف عسران أربعتن ناي سلامون حيلي تمقاق إلام قلي أبو وغن راما قلي أخ أبو وغن زالام بسا سليوخان أبتقراي أتوت إتا أبو وغن راما زا أتوت عب كبابي أديابو نزدان حتى حانت حيلي سراوي الدرق وغ كفتت الله أبتوغ إت سراوي تزحزح أتيوو بروتو قديفو تبتاتنم أبتخابا بزيز أنحيت حانت قانتا نايتغار لو حارن اتهز بتقراي قالة برات زحازت قالخ أبزي برات سلأزنا برات سراوي الدرق مات أنا بمبالا كابتو بوتا زلغات سلامون نتخبو صحو زنبرو بوتا أبز تقارب اللو جيزيم نو أوبريتر تقويعو نايركب كود هابوم أوبريتر هلو غفر هلو غفر تسمعن دولها انت بلام بزي كاشوش كالئز سمع دنت إينا غرون لحرخن دايم الدققام قنام هلو سالينا سمعك الله قلتل زبل ملسر خبم هلو غفر ابتا اشوخ بيتيح اللهم هلو سالينا ابتا ابكر ميخاز الله قرب اللهم اتانا قايش ابتقا خاين زلو امو تتنك غلاني خا انا خاربك كاي ابزل لخا يتصنح ترديك اللهم بمبال سلامون بدخام تسنفون من زنوبرو بطوتهم كبرخون قلا ملخ لخفون عززوم وردية بموطع كام نتخبابي كتانات انو جمرم دحر خلت ساعات بيلو راديو ركب ناي سلامون هالو بلت هالو سالينا تسمعن دولها تمقالح راديو ركب ابقرب اخوينو ززارب زلو سب مسلم هو بنتور سمعك اللهو قتل قفر ابتقا خايز اللهو اما عدي رئيك اللهو مو نابتا ابقر ميخاز اللا تقلع عمك رابني ترديك اللهو دحر مبال سلامون راديو اوبريتر حيزو نابتا استات حادو كيلومتر رحيقات الرئيز نبرت تطلع عمك دم نتا قوبو ديبو اب امس بتحم دوبل زبل دبتي سمع عمو ابز نبرو دوبلم منيخا بلوار دام عدوا اخصومي قربني بلو مو سلامون نابتا واردا قريبو سلامتا دحر ملووات حيزو نابتا اقر عمك دم ابو ود ابرها زبلو مرح بطلوني تانو حمام كم تتقادلتي هزباو قنبار زبلوهم مرحبا بتأيكي دانه بمبالة تقبلو منكب نمنكب توهاها بوم كمين يرو مقادي كاب ساحل نابزس مقاد عامتيو دحان دوامتيكم بمبالة ودى أبرها مو أقبابلا قبر اللوم مقاد دا أبو اللوي قداس زخوانة زقات أمنا مسانا خلاي نبرا قربا بعدي أبو توك توك مسقبلنا اللي انتبتاتينا نمبر فتسي من قوف زيب لها بمبالة منم كم زي قات أمام بمقلات قلت اللوم دحر خونتات سحلن تقراين بحط ارزبال مزر رابوم نابتق اندق وداي اتووم كم تتحبيرو نزلو وكابخاتكم حان تمسرع مسان اخت بقسيا ناب كفل تعليم بمخاد كان سراويت ناخت علميا اتنز ترفا ناب سلست حيل فحك بلاين زناتنا حيلتات كاب تعليم زوات عدستن قنا مرحتن ون اي ترق حنيوم زلو سلازي بحانساب كوينا تخليد ديخم تبلو هنقبرينا ناي نفس وكف قانتا يخون حيلي مرحتن كابخاتكم كخونيو انا نسخان كا كم مرحت بطولو نخينا خن اززومينا بمبالة نسلومون عبرحالوم سلومون كاب تخليد يوم كوف إلو ملوزنو بوربوتا قروفن تتيلوم برات زحازو سلستة تقارلتي تقار لحارنات هزب تقراي عين عينوم يتقمتوهم كم زنو بورو تعزبام ابتقار لو حارنات هزب تقراي حالفتي بزي حالوتي اي كدن يوم زبل حابري تاسل ازنا بروم حالوتي ود دبرها مخانوم قمتم بزي توهبو ممرح مسرت بزي كانو وقع زملكتن وشت او قدايات تود بمعزاب نمبر حتو كحتت كم زي بلوز زكرة سلومن سلازي قد محج ازن حيلتا تابو قاتينا يفلتاني اوه ازستا قبر اللو مخنيات كا اتنى بارات حيلتاتي فلت اخم سلازي خوناي ازي مالت قنام عب حادة حادة متقعد فتي من اي تساتفان مالت اي كونن اتي تقزاز بوغن مريحنات سلازي مت ايوخم وقيرنا بوغنات متقعد زلو بوتاتات تتقني علو بمجامرتا عب كلتو بوتا مالت عدوان شرن سوليخنا بمتاو نتم عسكر نايتي من قستخنات قعينا عب تبوتا زلو بزحي سراويتن اتحا حزابوتان تتقني عدو مس بلوم ودى أبرها نتخبابي حدا بحدا قلت اللوم قدم متقعت قنام
عبت خبابي بمخد بحبار نتغرط مريت كريئوان عبت مصنعتي زملا انتلو وخينو بحبار كزوتيلو انتسامامعوم سلامون عمانقو حدا حساب متقام بوغني مجمر تخونتات نايزوم تقادلتن مقمقام قرب تعالي من تقبرنا اللوم زحاش خويني يسمعني كالقا اتوام مراح تقانتاتي خونو حايل مستوم تقادلتهم كفالو تقلوهم مسبلوم والدبرهاون اي تقاومون نتصباحيتو تخليط تقبرومم بغاطتا ابتعليم اتووم دحرني حدا سومن تعليم نوقع دلوات كونوم ابتعليم تقادلتي تقارلو حارنت هزب تقراي كاب تقادلتي هزباو قنبار زفالي من تنبرم ابقزي تخصي تهواخي زوترو منبارو مينيروم نحادا نقر كتهجم مستدليم تقنين كام اتاو كئرم زي تخالي من كبينيروم ابتقارلو حارنت هزب تقراي اتم علمتي كئرم كم زلوو عطري روم نقفوام بدحرزين اتن كتقع استباحلا بوتاتات سلامونن ود ابرهان مسمرحت حيلتات كوينوم نابت بوتا بمخاد مجمرتا شرن كبابي انت عزوبو موم فلما اتابت خبابي زنبرت بطولوني كتقع وسنوم هزباو قنبر كاب تمكرون خمز عينت سرحيت مالت سراويت نمش بار كاب كلتا مسرعن لعلن بزوح جزين ايت افنين يروم أدكعو قلتي في إزمات بوغان تغار لو حارنة هزب تغرأي قنام لعل بزحي سراويت ألاقي أسلفكا واتهدرا وعاوات تمزق بوينوس لسمعام عبتزو تقوى مدب متقعتي سلستي أن حايدتات كساتة فايوني رو حسابوام انتو خنم سلامون مسود أبرها بمرددا كلتا قانتا خدك عوسنوم سراويت درق أب تغرأي أزيو تزاني يونيرو مخنياتو أبزح حلف عمتات سقار لحرنة هزب تقراي أبلع اليوز تأكم متقعد سلزي كايدوم ودى أبرها كل تقان تحيزون لكع فرق معالتي أب كباب الشرين زنبرت حان تبوت أولوني سراويت إيتيوبيا تعطع متقعد خفت اللام إتوم تزاني مزت أنحو سراويت براتوم كابز غمت وحف كسع زبلو فحفح كم زبلو قبر أم إتها قانتا أوشت أم أتيا حنفش فشا أتيا زغطة الكتيلة زتواهبانا يمتقعت جيزي أخيلو برات سليبا وتأتمام حاجز كاب شرخي متأخلو أبو تأبت أحد ود إبراهام بتعود أزيت حقوسن نت سلامون زوت أستراتيجي خاء بقبر رأيون كابزز تبقسن بأريو أمان غخلتي أم راح تبوت أولوني مت أمامان استفترم ود إبراهام سلامون دغمتات تقار لو حرنة هزب تقراي بقلت يزو قعزنا برم بحلف قادة قال ما راح تتودب قبل عليه هزباو قنبارز نبرو من رأيا طبق كم زي كونن رئيسة متحات كم زي سمو عمن كحاب اي نقرو نبرم ود إبراهام كاب كابابا اخصم كم مخانو متقن اتب تودب زنبرا دحورات تحساسبان عمانقو تولتي اوراجا اندرتا عقامي مقالة تنبين عدوان زنبرا متفنان بمسكح كحين سولومن زوقع زنبرا سيه بلا قدسونا بتقاما بيلوم عبل علي إرتراوان زي وطيط اللي يزولو انتا يدخم جيركم انتا نايملس قنا مستاسال ساي زوريا سلت انتي اورح 11 حنش عطيمي تنسابعان حموشتن نسالاسا تقادلتنا مريحو نتعلي ميلونا بخم نعلا وريدو خي علمكم سلزملسكم ابزاخرم تيو غركير وحنين زبلو لكم زولو بمبالة قدسونا بسولومن بمملاس عين عينونات امتهم أبالات مريحنة تودب زنبرم كرحنتي كحابة قلت اللوم سلامونن ود إبراهام بقدي داباي كوينات زوستو زنبرو متقعتي بعلومات نعوم ندعلاوي أكل بمحبار كوينو نزوستو متقعت خاء عوتات نبروم درق أما قد عدوا قوندر قدميو أقات إموزي فلت نتوقي خقات مومس جمرم أبسقات ودغيم حادة معالتي أول حت الريش حنت شعتة ميتن سمانيان سراوي تنسن كنزت عنا مكاين كاب قندرنا بإرتران نتوقع زخلوام عدوا خاتوا 7 كيلومتر كتر فنكلوم بوطولوني بعال سلومن زت عودة تونو تاقي رجيتن سلستة مكاين تحمششام اتنز ترفاق أسرن كيس عباب مبال نابدحري التملسام ازوار ازيك سعماري حنت بزحمو كونتات نمفلات راديو ركب تقبرم هلو غفار هلو غفار زبل راديو ركب مساد مزت هلو نبرو هلو نبرو سمعك اللهو غفار يغزل اتن اخلز تعانا ادوغ تعانا تخبيلن دين واتروخ مشان طبق قبركا نتحدش بحلوه غيركا بتمسمرنا بانا سردو حجي
በለ ሲየብራሃ ኣምእዘዝ ቦትኡ ኸይኑ ተረድየካ ኣለኹ ምስ በለ ሬድዮ ርክብ ተዓፅወም ሰለሙን ናብ ላዕለዋይ መሪሕነት ከም ዝተፀውዐ ቆልጢፉ ቆባበሎም ሲየ ንሰሎሙን ናብኡ ክመፅእ ትእዛዝ ምሃቡ ወዲ ብርሃ ፈፂሙ ደስ ኣይብሎን ትእዛዝ ስለ ዝኾነ ግና ንፅባሒቱ ክልተ መራሕቲ መገዱ ገይሩ ንሰሎሙን ኣፋነዎም በዓል ስየ ብሃውቀውታ ክፅበይዎ ዝፀንሑ ሰሎሙን ድሕሪ ናይ 3 ሰዓት ጉዕዞ ኣብ ፍርቂ መገዲ ብዝተቐበልዎ ካልኦት ናይ ተጋድሎ ሓርነት ህዝቢ ትግራይ ተጋደልቲ ተመሪሑ ኣብቲ ቦታ በፅሐም ብፃይ ኪዳን ንጓዕ ብድሓን መጻእካ ብምባለ ስየ ንሰሎሙን ብምዉቕ ሰላምታ ተቐበሎም ሓደ ተጋዳላይ ዝስተን መሕፀብ ገጹን ማይሒዙሉ መፀሞ ተሓፃፂቡ ዝብላዕ ተቐረበሉ ሰሎሙን ከምቲ ዓይነት ኣቀባብላ ካብ ዘይርኢ ዓመታት ይሓሊፍዎም እንተት ዝተቐረበሉ ዓይነት መግቢ ብፍላይ ንሽዓ መዓልቲ ንዕኡ ጥራይ ተባሂላ ዝተቐረበት እምበር ኣብ ሜዳ ትግራይ ከምኡ ኣሎ ኢልካ ኣይትሓስቦን ኢኻ ብስርዓት ዝተኸሽነ ስጋ በጊዕ ምስ እንጀራ ኣንታ ንጀብሃ ንሓምድኣ ምቾት ብህወት ኣብዚኦም እንዳ ዘላ ብውሽጡ እናበለም ብዘይንሕስያነት መግቢ ሓመድ ገበሮም ስየ ክሓትት ሰሎሙን እናበልዐ ክምልስ ከይተፈለጦ ነቲ ተቐሪቡሉ ዝነበረ መኣዲ ወድኦም ኢዱ እናተሓፅበም እወ ብፃይ ስየ ምናልባት ህዝባዊ ግንባር እስትራተጂያዊ ምዝላቕ እንተ ዘይገብር ነይሩ መልክዕ ናይቲ ውግእ ፈፂሙ ተቐየረ ነይሩ ምናልባት ንስኻትኩም ንኽትርድእዎ ይኸብደኩም ይኸውን ምክንያቱ ኣብ ከምኡ ኩነታት ስለዘይኣትኹም በለ ሰሎሙን ነቲ ስየ ህዝባዊ ግንባር እስትራተጂያዊ ምዝላቕ ምግባሩ ጌጋ ስጉምቲ ኢሉ ዝነቐፎም ኮይኑ ከዓ ድሕሪ ብዛዕባ ሜዳ ኤርትራ ነዊሕ ምዕላሎም እዚ ኣብ ከባቢ ሽረን ብድሕሪ እውን ንዓድዋን ኣኽሱምን ንምጥቃዕ ዝተጠቐምኩምሉ ስልቲ ይውግእ ኣብ ነዊሕ ንጸላኢ ከሰናብዶ ይኽእል ኢለ ኣይኣመንኒ ርኢኻ ነጸላኢ ብብዝሒ እንተኣቲኻዮ የርዕ ድዩ ኣብዚ ክንዲዚ ዝኣክል ሰራዊት ካባሰልፉ ደኣ ክንደይ ዝኣክል ዓቕሚ ሰብ ኣለዎም ማለት እዩ ብምባል ጸላኢ ጌጋ ገምጋም እዩ ዝወስድ ስለዚ ዋላቲ መጥቃዕ ትዕውት እንተነበረ ብከምዚ ዝበልኩካ እንተ ዝተሓዝ ምተመርፀ በለስየ ነቲ ሰሎሙን ዘተኣታተዎ ቅዲ መጥቃዕቲ ንምንቃፍ ርኢኻ ብጻይስየ ኣብዚ ሰዓት እዚ ንጸላኢ ብህጁም ምእታው ዘዋፅእ ኣይኮነን ምክንያቱ ቀዳማይ ብዝሒ ኣለዎ ካልኣይ ሒዝዎ ዘሎ ዓይነት ብረት ሳልሳይ ከዓ ዘለዎ ሞራል ኣብ ግምት ምስ ዝኣቱ ጸላኢ ፀብለልታ ኣለዎ ስለዚ ብመልክዕ ደባይ ውግእ እሞ ብውሕዳት ጋንታታት ምጥቁዑ ዝሓሸ ዝኸውን ምስ በለም እቲ ክሳዕ ሕጂ ፈፂሙ ርእቱኡ ከይሃበ ዝፀንሐ ሓጎስ ከምዚ ብፃይ ኪዳነ ዝብሎ ዘሎ ኣብ ውግእ ዘእወት ዓቕሚ ሰቡ ዝዕቅብ እዩ ዝብል ኣብ ሚሊታር ሳይነስ ኣዝዩ ኣገዳሲ ትምህርቱ ኣሎ ንሱ ከዓ ብውሕዳት ኣጥቃዕቲ ዓብ ዓወት ንምሕፋስ እዩ ስለዚ እዚ ብፃይ ዝብሎ ዘሎ ብሩኡ ይዕውት እንተ ደ ኣሎ ኮይኑ ንኣብነት ከምቲ 3 መካይነት ጉረጊፀን ምስ ሰራዊተን ዝተሓምሸሻ ንግዜኡ ብከምኡ እንተዝኸይድ መሓሸ ብል ኢሉ ርእቱኡ ምስ ሃበ ስየም ብፃይ ኪዳነ ምዝ ብፃይ ከይፋለጥናካ ብፃይ ሓጎስ ይበሃል ኣብ ሻዕብያ ንዊሕ ዓመታት ተጋዲል እዩ ናባና መፅ እዩ ንሕና ኣብዚ ንስኹም ኣብታይ መድለየን ነይሩ ኩሉና ትግራይ ንኹን ኤርትራ ሓደ ህዝቢ ስለ ዝኾና ብምባለ ፍሽኽ እናበለ ንኽልቲኦም ኣፋለጦም ኣብ ህዝባዊ ግንባር ኣበይናይ ብርገድ ነርካ ሓተቶ ሰሎሙን ከምዛ ዘይፋለጡ ሓጎስ ናብ ተጋድሎ ሓርነት ህዝቢ ትግራይ ኣብ ዝተመደበሉ እዋን ዝተዋህቦ መምርሒ ንተጋደልቲ ህዝባዊ ግንባር ምስ ዝረክብ እፈልጠካ እየ ባዕሉ ከዓ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ነይረ ዘይምባልን ስለ ዝነበረ ከምዛ ፈለማ ዝፋለጡ ብምዃን ዝነበሮ ብርጌድ ይኹን በጠሎኒ ኣዕልሎም ሻዕብያ ኣብዚ እዋን እዚ ኣብ ከመይ ኩነታት ኣሎ ብምባል ስየ ነቲ ተቋሪፁ ዝነበረ ዕላል መሊሱ ኣበራብሮም ክልቲኦም ነቲ ብዛዕባ ሻዕብያ ዝለዓል ዝነበረ ዕላላት ባሃይበሎምን ስለዚ ሰሎሙን ኣንፈት ናይቲ ዕላል ብምቕያር ብፃይ ስየ ብዛዕባ ሻዕብያ ፅንሐልና እሞ ናብዚ መምፅአ ምክንያት እንታይ እዩ ኣብ ሻዕብያ ኩሉ ብምስጢር እዩ ዝካየድ ኣባና ብዴሞክራስን ግልፅነት ኢና ነገራት ንኣልዮም ብመጀመርታ ምስኻ ብቐረባ ክፋለጥ ብኻልኣይ ከዓ ናብዚ ናብ እንዳ ብርጌድ እንተምፃናካ ዝሓሸ ኣበርክቶ ክትገብር ትኽእል ኮይኑ ይስማዓኒ ናትና ተጋዳላይ እንተትኸውን ትእዛዝ እምበር ሕቶይ መቕረብናልካ ነርና ብምባል ብፍላጥ ናይ ጓንነት ስምዒት ንኽስምዖ ብምባል መለሰሉ ሓጎስ ብዘረባ ስየ ነብሰ ስጉኡ ቅንጥጥ ክብል ተፈለጦም እቲ ኣብ ህዝባዊ ግንባር ዘሕለፎ እዋን ከዓ ኣብ ዓይኑ ተቐጀሎም ሓጎስ
شحقات تقرنيو مستقرنيا كبساتات إرترا عزيز مساسل انتخونيم لهجات قرائقنا آيات فوق النبريم الزخوين خبكا أبهزباو قنبار نمالتوون تقراوي ديخا إلوزفة لتقادة لأي نبرن انترفو أب تقرائي ديخا توليدكم نزل زكر حقوس بزرار باسي حنخيم حقوس دحرت مس عثمان بغت على تراخيبهم بزعبات قادلو حرنة هزب تقرأي كابزرا خوب حبريتا أزياز استدمامتهم اتان عباي تقرأي نمفتقر كفال ميرت إرترا اب تقرأي بمقتاو زوات اتكارتا مانيفيستوش حنتش عتميتن سوسان شمون تانيام نزكاب إتيوبيا من اتقال زب الحساب هزباو قنبار بتر خمزن اتقوم السمعهم مريحنة تودب معرخن دين حدنة إتيوبيا دو كمز بالبرهالوم انبقر عثمان نحقوس بزعبا ميدا تقرأين تقادلو حرنة هزب تقرأين زأكل حبريتا مسحابهم عور حد شعتش حنت شعتة ميتن سبعان شعتانيو ناب تقادلو حرنة هزب تقرأين خطنبر قاب هزباو قنبار تفانيوز خدم عبقادلي هيوات كان مسوات النواف خيا خلخان بخالا اي درجة خسر عكازخ المسل زلو عكاليل مغنياتو كلتيخا بجهز بخد كوني لكان برخا سلز واتاكا سلازي كم قال عايزي كخد قطر نوري بزخونا قنا انا ابتابو طولون انتت انا حكو زحاشي بمبالة سلامون نلب حقوس زلس لسامل سهابو موم مسيز قبرو زر الرب وديو نابوتو تبقسام حقوس كاا كفان ويلو مسقو تسام سلامون حقوسن بزوح كعلو زخولو علال كوانتا نبروم بسنكتوم نسلامون مقدز مرحوز نبرو حلو تسيين حافشاو علالات النعللو نحادة فرق ساعات مقدي أفاني وتملسم سلامون نتسيه بزعبا شعبياز هوبوز نبرو ريطون نتنسن ود أبرهاز مرحو وبطولوني زكايدو متكعتي عملكتو زهابو نغيفتان الناس تنتنم كيما سيه خلو بوتو اخبت صح قلطف قلطف النابلة قعزو تتححزوم كلاتنا حد هزب سلازوخنا نحنا أبزن الصخم أبتا أي مدلين نيرو تبل سرام زربام مستا أبنويح عمتات قدلاوي هيواتو زصم عن بفلايتان عايش عانت شعبتا ميتن سبعان شدشتن مانيفيستو بمذكارن زيوم سي بتنقاقن نقحاتن انتزي حسكايام قنا دوغو العلامة زلوامن أبستن وحوان ونت أقام كونو زخوليا النابلة كحسب كي تفلت او أماسيو أبوتو بتحم بتأي كيدانا قعد حن متأكا كمين يرو مقدي بمبالة والدبرها بهموق سلامتا تقبلوم مقدي تصبق نيرو بعال سياخة تصبق تقبلوم مني أمو ملغت متئنا لو تصبح بهو تصكم بقاسينا نابي دقلو تتبقسو إلوم سحاتة توم اتزمت أم الأختي أي تنقرو زبل تقزاز سلازنا برو رؤسو أدن نابيلوم تبقسو ترايز بالحبري تايو كابن دابر قيد متئنا إلو تنبلم سلامون نسو أبن دابر قيد كلوم أمو خابت برقيت تقزاز ممتو أي ما أمؤن بزمقنات زيوخاك حتى زيدالين حراي ترايلو نما دقسو زخدن إتو قداي نود برهاون أي ما أمؤن سلامون أبت ربعة ورحي أميدا تقرايز تقادلو اللقوان بزوح سميعون ريونيوم قنا أي كملو من أبت تار أبالات تودب بزعبع شعبيا يخون إرتراز زرب زرباتات كاب تحط نقحات استبقس إيلو نخلو شلل النابليوز حلفو نيروم أما ديك أسيقو نتقلو اتخدينو قوبو بمخان كأن حاقوس ابتقار لو حارنة هزب تقراي انتايت الأخوة وهيبو يخون نسخة ببعال سيئة اتحساس بو تتقلو دا يخون نمنتاي حاقوس كود زي تقبرولو بسو موزو تقوع زبلو حتوتات الناس سلاسل خلو ود إبراهام كيدانا ايدك اسكان ديخا بمبال كاربوم ود براها نعا كوفل بمبال بدد يلو كوف بلم ابن دابر قيد انتا يالو حد شكونتات مسيه كسا حجب ورا انتا زي كوينو بملك عيني فالت انسلا زخونا يتقوعيني انتا يمسلكا خيدانا سيه عزاز برقيدنا خاب زخون ورحكو انتا زي ملأ نزن خطلو دلنا دابايك الدخينات بزوح قيزيه نغيفو اخي باب تقبرو اللقوان كاب تقزاز وطيقهم تصرحو اللخم نبرقيد كيف لاتكم متقعات تكايدو اللخم أبتقادل تتقبرو زل لخم بوليتيكا وغوسكواس ما أزونو الصحة تأيو بمبال كي نغفني حلفني بوغاني بيجب تخزارة بم سراوي الدرق باتن قبرو زل لنا داباي وقق تسنابيدو نبوت قولون ناخها الدن ددحرينا يخيد مهلاو مسكرنا يتيز اتنالو رعد مغانو بمقلات نتنقفيتا خمزي كبولون
كابتن قبرو زلنا استفلي قد انتلو وكقربن عبزحاتو تكو وقوان كعا زغونا حدش نقر كمتسعي كعلن كم زمس لني ناتين نات كان موهر بوزحي حقوصو بمبال عبطبقات علي نصم بر سلومون زي كافل اللو أخيبا زبهار زبالة حدا بحدا نقروم سلومون ود برهان بينو أخيبا كافل كلو دسكوا زي بلون تنبرم إتا أنكم سميدة إرترا بريري ركب زرخ بلان حابريتا زهبلان زنبرت قوان نصاب من بارام بزي مكفالو أي تجنغن يخو نمبر نمجمر تاقيزي كاود برها كوم زرابا بمسمعو خيقرمو يترفن مراح قرقير بمخانو كوم أخبلن تقزاز كبن سلزخل اتخيق برزلو وانتا عززمون تالو بمبال سلومن ابتكو داين خيقاتو تتنكيو ملا سلوم تقارو لهار نتز بتقراي جنا ولدوس لزلو كم تهزباو قنبار زحالفو تومكرو جنا يحالفوني زلو موهاد بوزحي تخالن ابت مريحنت جنا انا اي ترفن دحورا تحساس بانا عوراج جاي خونك ابيلا اي حساسن كوتاس بوزح نقازة تحساس بكا نقراتالو ازناي سيا نقارون كابوزف اللي مثلن ود برها ازدا عمو دي بنقيفتان رأسان نقيفتان يوخ الرمزلو اوه كومو كوي قباريو ناب النت قد مغرب اوان ابتناي ود بستقبر اخيبات كافي لخمزنو باركو تذكرون ديها سيه تولدن قبر اسراتن بحد وقن ارقاو برهن بعل قدين زركوب وام تقادل تخابت خالق دارقا عبشو قد ممزازين بتحم نيرا بعل ابايت احيان اركبن نت قدين تزي زحا حلوو ناب زيت دلي انفت مخدن نيرو كوي نخا نيمسل نغيفتان نفسه نغيفتان تقيرو اخيبات زازيمو اززر ايكا قناسو طمات زي مخاناي بزخوان خينو تقار لحر نتز بتقراي نابي كم زمرح قزيب عالو خرقيناي بمبال نوح تزاري بو خبق كاب سلومون زخوان ايخون قبرا ملسي كرك بايكا علن بنت عارو ناي تصبح تبقو سنتاي مسلكا بمبال ود برها زي تتقبيو حتى حتى طوم تصبح كحبرناي يلو بدجيل خدم نتصبحيتو ساعة 4 توقحتام اتابو طولوني كاب تفاحيلات اللو زنبرت بوتاتات ناب حادة تأكبت موم نقعزو دلو تخانت تبقس مستباهلم كاب تزنبرت طبوتا نمعراب قدس عمر رشت اتو قعزو ازي قلطو في نيروم دارقا سلستة ساعات مستو قعزت ابروخ تباهلم اتو بوتا ابدوب ايرتران تقرايني زنبرم دحرناي قرب دقايق عرفتي اخيبا بطولوني جمرو موم كما حديركم بلا اتنت اخيبا زخفتا سي ابراهام ازي حجن وفرو وفري نسراوي الدرق طراي زي كوني نجابها ونكاب تبوتا خنال قغاينا اتبوتا قدم حجي تقادلتنا بوك حالف خلو جابها اب كبابي دوباتون بعدم ديدان شلالون بمصنح دومنا سجيركم بمبال كل تحايل اذا اغلو تقادلتنا قداي مسواتن مقصلتن غيراتهم كتبكع نتوم زمارخطوم ونرشيناتوم يا سلازي حننا نفدي اللو ساعة حجي مس بلام سلامون اتزو سمع زنبري كامنا اتقمون حلو نقو اب كل تتمغلام اتي جبها اب لعلي هزباو قنبار التكايدو اوكي تقبارات بتحد وقن شحكوا بمتكل انت التفلاليو حوات رايزي كونس اتوم حفاش تقارلتين ناس انت ارترايلوم زواتو بمخانون بتخالي كمي جيرخوا قوم اموها اتمت قعاتي بمستير نعو اخي تنقرو تعاكي ومصنحو ازي اتحساسو بوم سلازو خانخا ايو نتقاب لعل جبها استوت انا متقعتي بحلناك قبولو زيك عالم سلازي بلموم كاتيلو سيام حجي متحنفات سراويت كان قبرينا سبلم كاب تقادل تتو ودب دمو اطاقعي التلقى سلوم اب تحطون رئيتون سلومون ايدو حافا بلم سيخا بس اي كدانه ناتكا امو وداتاك خونا لنا حنساب دوخ تصنح مسبلوم زحالف كايا قنا قداس نتب سلازلو كزارف فقدالي بلومو رئيتو اوك هبتا فقدالوم انبار حدس مراحت مسارع قانتان حايلتاتن ممراد تقبولو كوان تخونا اتوم زلو نابزل على درجة تعبيو منبر بمسر توخت اليوم لكعي مثلن مغنياتو حيالتا مكرو ممراح وق دلي بوم سلازلو مسبلوم بقون وبقوة دبرها دقفو بمقلات إذا بس أي زبلو زول لحقي أبزخا نتمت كعات زمور حمقرات بتقص لازت رنا بقوة من تتتكو زبالت زي مس بلام كلهم تقادلتي نتقو داي كيف لاتقو دقفهم بحدا دمتهابوم سيه نتوع وعطاك عليك وانتفتنا
سلازيك ألقنا ود أبرهام يدو تقع عبلو زق كم زبلو قبرام سييك مبار مرح تبط ألوني زرزر شمتوع إلو إلي بلمم سلامون نابقو بمغرب أبتمت كعتين نسون بتقاطن كم زي ساتوفو حبرام سييك هبتت بتوات أخوانم هزباو قمبر أنت أجب همت كعت كم مخفات دحر عيت بلنيا زبل زنبر حسابو برعينو بمترافون اتموس اوزنا بر حيالومون نوستاني سلامون سلاستقبلون قطو خسل مسلم نسو عمارات سلازين برو يمبر نهلاوي هزبوا قمبر ابتقرايا يتقبلون سلازين نوستاني سلامون كتك امل واسنين اتز التبه لمتحنفات سراوي التقيروم اتنكل تبوت اولونين ايت برقيت دحرو سومون نامت قاعتة تبقسا بعال سلامون دما مستاز ترفت بوت اولوني تتخليت ام أبدحري الترفوم سييم أما إزاز بوت أخوفي ليونة متقعتي بريديو يكتاتلون تإزازيه بالنبرم إتمتقعتي نجبها هنده بس لزنبرن أمو كابتقار لحرنة هزبتقراي مسأنا يلو سلازي حسبن عزياتا قدعتن كابتزنبرت طبوتاتاتون ندحري تكتملس تقددتن دحر داقما مود دابقنام متقعت جبها النحية لسلزبتي تقارلو حرنة هزب تقرأي كتصاورو عبزيك إلالو درجة بتصحيو فحفح سلازبالن جبهام بعد من كبابي أنت راي زيكونس كسا عندالي لو زتصوع بوتاتات تقرأي توقات عطرتهم تقارلو حرنة هزب تقرأي عبتن خبابي شومون تسعاتات استخايدة متقعتي أدداموت مقصلتن من مراخن كونون ودبرهاون عبتن متقعتي موقعات أقات أموم وطيئتو زكاتات الزنبرة سييم بتزوارو دو سعرات زحزون زو چبطون سانيم نتمت قعت خقمقمو أبست أخا خبولو أوان كاب حيالوم ترير نغفيتا واردوم يخونن بر سيي نتفشلت نابعال سلومون كلا قبو فتنيم سيي جبها بقالي مقد حابري تاريخي بوم بخونو قلوو من بر نحنا عاقم سوبو من أمناي موقع عاقمو من أزيو بزو حقوف كم زنو بروم أتاتي ناينا زنعينيم نيرنا كابانا حبريتا اللي حقو كيدوام كخووني خيلي مسبلة ود إبراهام آنز أبها هلا قوقو يتراي زيكونس أنفوتو نابي يخيد كمزولو نززتاب هلا أزيو حدا قنيا سعبين كهلوو يخيلي بتأي سيه سلازخونا خاا بواقنا نتوم نلعلا عامت أبزمسانا خوينوم كم علمتي أواقاتن تواقاتن كوينوم استقادل تقادل تهزباو قنبار زخونا يخون أبر كنو تقالوم عين فتن بمبال توم تقادل تهزباو قنبار أبوتو أم كملسون ترى أم كبر كتن نسيه أطريرو بمتقمات رؤيتو أهبام حاقوس كما أكل النت تيبر قيد متقن التحساسبان أنفتن سيه أزي قرموم إزوخين خبك هزباو ويانا حار نتقري نتحشكت سراويتو كعلمن كعدقن عقم سلز سأنم مس هزباو قنبار بمرردع زعلومو سراويتنا بسحل سددم إتوم سلستش حزا أخلو تعلامو كان مريد تقراي بهازمو على أبيلوم سيمينو بحر قريتهم نقفا بمئتاو نتعليم نابواجبا وردوم تعليم توديو زاكل عدكن كالنبرت انتواهيبوام ناب تقراي منك الكونموم أبحداي نزتو السنة معالتات أبزعرفو لزنبور أوان نتا أبتو بوتاخت بطحوم زمتقت قجل أبالات مريحنت تقارل لحارنت هزب تقراي أما أكيلو زمتقه سيوم مسفن نتم تعليم وديهم زبو قصو زنبارو تقادلتهم مسرعيهم ود برهم انتاي الكايو ايخا درقنزيهم مسرعيه كان كان فتفتي بموزاي نود برهي حلافت تعليم مسبلهم انتا نسوس كل قزي مسان فتفتي اتت اقام ابحاد اوان زوم كلهم سراويت بغامي نابتق رايك صغرويا انتاي مسلكا ود برهي كان ابو قصوهم زقددنا هتوتكونا تاسل زولوي ايلو كوانتا ملسلو إتا أزيزاج أن نغوز نبرقنا نسو بعلو بين جيرو ناب تقراي كمزم اللاسي نيروم بزخواني نسو بسودان أبيلو كخيد كلوم إتوم سلستش حز أخلو تعلامو دوما قلا أهدو تات هزباو قمبر مقد مريحين روبا عن سبا ساقرو أم إزيو خونن بر أب عالام سبتسحو سراوي الدرق متقعد فنو اللوم حيالو عاقم سوبوم تقودو أم زترو فوخان أمود داتا حملش عن 980 أبتقراي بتحم درق بتالسان هزباو قنبار زغونت دمت حفاش إتو مابسحل زتعلومو تقادلتي تقارل حرنة هزب تقراين
تقرأي كم زبط صحوم استقالحة مرد انبر كالو كبليك ألن كندزز أكل سراويت عبسح الكسلت انمخ ألن كاب أطوب الجيسو تقرأي مبصحن كم تسيوم مسفن زبلو كم فتفت أي طرفن سلامون قنام كلتا عمت أب تقارلو حرنت هزب تقرأي دحر متناح نتوم زطرفو بطقطو حيزو نابسح التبقسم سلستا صومون تاوعي زوم قنبوت شحنت شعتا ميتن سمانين حدن نغفاتوهم نسوم اتزنبرون اي منكوبن منقاقان موقعتي ابقعزو حيالك انزاس لازقبرلوم نابحك من نات عبرا بمخاد ندوكتر كساتا فتصوم كنتا تحبرو موم دحرو اخو المرمرام راجخ قبر مخانو نقيرو مستوم ترتازت ابي زنبرو تقادل تخط انه حبروم ابتبوتات ينبقر كامنو زي كالن ابا امرو كخووني خقليلو استنتين وزي فلت النقر زقات اموم تقاداليت حكيم لملم قرز جهر